دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ دوستو، تہاݙیاں کمال محبتاں ہن، جنہاں نال اے میݙا چینل چلدا پئے تے میکوں تساں جیڑھیاں محبتاں ݙیندے پئے وے، میں تہاݙے محبتاں دا ٻہوں مشکور ہاں۔ تے دوستو، تساں ریسرچ کریندے ہوسو، تساں میݙے کولوں ڈھیر سیاݨے ہوسو۔ میں تاں ایویں گھٹ سمجھدا، مگر اتنی تجربہ ضرور تھیندا ویندے جو سچائی دا جیڑھا صلہ ہے نا، او میݙے اللہ دی ذات نے تاں ݙیوݨے، ہر انسان کوں ݙیوݨے۔ مگر اتھاں جہان دے وچ سچے آدمی دا جیوݨ، رہݨ ٻہوں مشکل ہے دوستو۔ بلکہ ہک قطعہ میکوں یاد آ ڳئے جو آزاد زندگی، آزاد سوچاں، آزاد زندگی، آزاد سوچاں، آزاد ساݙے خیال ہوندن۔ ولا اے سدھ نی جو غم زمانے دے رہندے ساݙے کیوں نال ہوندن۔ اساں تاں اݨ کھٹ ہاں سچے بندے، فقط الاوݨ ہے سچ دی عادت۔ اے سچی ڳالھ ہے جو سچے لوگاں دے سر تے اکثر زوال ہوندن۔ اے سچی ڳالھ ہے جو سچے لوگاں دے سر تے اکثر زوال ہوندن۔ ایویں ہک ٻیا ݙوہڑا ݙیکھسو جو او خوشیاں دے جھٹ نئیں بھلدے، ہتھ مہندیاں لا خوشحال ہاسے۔ جڳ ݙیکھ حیران تھی ویندا ہا، جݙاں وسدے سڄݨ دے نال ہاسے۔ ایں پیت پریت اچ مست ہاسے، نہ کہیں دی سݨدے ڳالھ ہاسے۔ اڄ کلھے اݨ کھٹ روندے ہوں، کل ݙکھ سکھ دے بھائیوال ہاسے۔ اڄ کلھے اݨ کھٹ روندے ہوں، کل ݙکھ سکھ دے بھائیوال ہاسے۔ تے جیڑھا نکھڑ ڳیا ہے کل میں توں، میکوں او انسان وسردا نئیں۔ میݙی جان توں جان نکل ڳئی ہے، میکوں میݙی جان وسردا نئیں۔ اوندے میں تے لکھ احسان ہن پئے، اوندا کئی احسان وسردا نئیں۔ بھل سڳدا ہاں کائنات ساری، اوندا ہک ارمان وسردا نئیں۔ بھل سڳدا ہاں کائنات اݨ کھٹ، اوندا ہک ارمان وسردا نئیں۔ دوستو، جیویں جو تہاکوں میݙے مزاج دا پتہ ہے، میں کوشش کرنا تہاݙے نال ایویں اللہ دی بارگاہ اچ دعا منگدا جو اللہ سائیں، چینل توں پیسے ساری زندگی بھاویں نہ ملن، ویڈیو بھاویں وائرل کوئی نہ تھیوے، مگر ڳالھ تاں ایمان والی تے سچی کرݨی چاہیدی ہے نا۔ افسوس ہیں چیز دا ہے جو اساں لوگ سچ توں پاسا کیتی ودوں۔ اچھا، جتنی ذلیل تھیندے پئے سے، جتنی خوار تھیندے پئے سے، اندر دا انسان ساکوں اندروں ݙسا ہی ݙیندے، ساکوں اے اتھاں ساݙے اعمالیں دی ساکوں سزا ملدی پئی ہے۔ اچھا، ولا اساں ہار نہیں منیندے۔ ہک ݙوہڑا یاد آ ڳئے جو جڳ ہار تے ہار منیندا نہیں، اساں ہرݨ توں پہلوں ہر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ جڳ ہار تے ہار منیندا نہیں، اساں ہرݨ توں پہلوں ہر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ میں اے ݙوہڑا اپݨے محترم دوست گودا میرا سردار، سردار ملک محمد طاہر بھٹو سائیں دی نذر کریندا پیاں، جنہاں دا تعلق ترنڈے توں تحصیل لیاقت پور بیٹ بھٹو دے علاقے نال ہے۔ ݙوہڑا جو سردار صاحب، جو جڳ ہار تے ہار منیندا نہیں، اساں ہرݨ توں پہلوں ہر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ ساݙیاں ٻاہیں ساݙیاں دشمن ہن، ساݙیاں ٻاہیں ساݙیاں دشمن ہن، اساں اپݨے ماس کوں چر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ لب چلدے ہن، لب چولے نی، کہیں ڳالھ کنوں چپ کر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ جڳ اݨ کھٹ مر تے مر ویندے، اساں جیندے جڳ وچ مر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ جڳ اݨ کھٹ مر تے مر ویندے، اساں جیندے جڳ وچ مر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ دوستو، اے ہݨ کمنٹ اچ ݙسیسو جو میݙے شعر کیویں لڳے، میݙیاں ڳالھیں کیویں لڳیاں۔ دوستو، اگر کوئی ڳالھ میݙی چنڳی لڳی ہووے، میݙے واسطے دعا ہی کریسو تے سوہݨے سوہݨے کمنٹ کریسو، چینل کوں سبسکرائب کریسو، دوستاں تک شیئر کریسو ویڈیو کوں، تاکہ تمام دوستاں تک میݙا حال، میݙی ڳالھ پہنچ سڳے۔ السلام علیکم۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ آف تحصیل لیاقت۔